نقعد تفلح. هاي الدولة خاينة، هاي الدولة خاينة. عليكم انتم عجاياكم، انتم داشرين العالم تغوت عليكم. هذا هذا شنو هذا راح اخليه اليوم هنا بالشارع، كل ما يجي واحد يتفل علي الصبحيات هاي عليك يا اخي. والله انت هذا ابن لابس النظارات صاير دكتور بالخارج. ايه هذا دكتور بالخارج يسكر بالخارج. ايه شو تسوي؟ ما تلقى القشرة. الدكتور ورا الدكتور، دكتور شو اسمه؟ دكتور فصوص. يا يما يا يما شبابي وش عندك يا غيش عذابي. ما ادري ورا القشرة انت عرضك شو اول. اي والله يا بومه انت وين ما ورا بس شعر. يلا صلاح. ويلي يلا.